طريقي سان ڪوشش ڪنداسين هاڻي ڀيڻن جو سيگمينٽ ڪنداسين. پتي پڄايو، وک وڌايو، پتي پڄايو اور ڪجھ نهين ڪرنا. اس سائيڊ هم چانهه رکين گي، پتي رکنداسين. هن کي اسپون سان کڻي توهان کي ٻئي سائيڊ اچڻو آهي ۽ هن گلاس ۾ وجهڻو آهي. هڪ منٽ جو توهان کي ٽائيم ڏينداسين. هڪ منٽ جي اندر جنهن به ڀيڻ گهڻي کان گهڻي پتي ٽرانسفر ڪئي اها ئي ٿيندي اسان جي هن سيگمينٽ جي ونر. ته ڀيڻ هٿ مٿي ڪيو ادي توهان اچو اچو توهان به اچو توهان به اچو ٺيڪ آهي ته ٽي ڀيڻن کي اسان سليڪٽ ڪيو آهي پنهنجي هن سيگمينٽ جي لاء جيڪو آهي وک وڌايو پتي پڄايو. ٽي ڀيڻيون اچي چڪيون آهن ان ۾ انڊيويجوئل ٻن ٻن ڀيڻن جي وچ ۾ اسان ڪنداسين مقابلو ان ۾ اسان کي ٻه ونرس ملندا هن سيگمنٽ ۾ ٻه پيئرس آهن ۽ ٻه ونرس ٿيندا ته پتي اچي چڪي آهي پنهنجي جڳهه تي توهان کي پتي ٽرانسفر ڪرڻي آهي. هڪ منٽ جو ٽائيم آهي اسٽارٽ ڪنداسين آڊينس جي طرف اينداسين سمهي جو پئي آ ڀلا تاڙيون وڄائيندا ۽ هاڻي توهان سان ڪائونٽ ڊائون اسٽارٽ ڪندم ان بهاني مون کي به خبر پوندي ته اسان جي آڊينس ستل ناهي جاڳي ٿي مون سان گڏ چئو ڇپال ميزبان هڪ نه اڃا آواز نٿو اچي جيڪو پهريون وارو آواز هيو نه اهو آواز اچڻ گهرجي. ٽپال ميزبان هڪ، ٽپال ميزبان ٻه، ٽپال ميزبان ٽي ۽ ٽپال ميزبان گو! جلدي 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 جلدي. ميزباني اسان جو مان آ جشن جمالو جشن جمالو. ٽپال ميزبان ۾ کلن رنگ ميزبانيء جا ڀڳاء هر پاسي اچن خوشبو هن جي سهانيء جا ذائقو اهڙو چلي جي اڌ منٽ ٿي ويا جلدي جلدي ميري بهنو جلدي جلدي ٽائيم گهٽائي مقابلو سخت آهي ٽپال ميزبان سنڌ جي نمبر 1 شان سنڌ جي شان ٽپال ميزبان. شهر شهر ۾ مچندا ميلا ٽپال ميزبان جا گيت خوشيء جا گڏجي تري جي سان هاڻي ڪائونٽ ڊائون اسٽارٽ ڪنداسين 9 8 7 6 5 4 3 2 1 اينڊ اسٽاپ ادي توهان نه وجهندا وجهي ڇڏي ٽائيم تي ٽائيم تي وجهي ڇڏي چلي جي اينداسين ته سڀ کان پهريان هي ڏيکارينداسين اسان ڪيمرا ۾ هي 300 پوائنٽ تي پتي آهي تان ڏسي سگهو ٿا 300 300 ۽ هن سائيڊ اينداسي 400 پوائنٽ ته ڀيڻ جي لاء تاڙي ٿي وڃي هن سائيڊ ڪهڙي ڀيڻ هئي اس سائيڊ ڪون سي بهن ٿي هماري اس سائيڊ ڪون سي بهن ٿي ميري بهن آئيي گا ڪانگريچوليشنز توهان ون ڪري چڪا آهيو اسان جو هي سيگمينٽ ۽ رنر اپ سان جيڪو آهي ته ٽپال ميزبان جو اسپيشل گفٽ ويندو thank you very much توهان وڃي سگهو ٿا ٺيڪ آهي ته ڀيڻ هڪڙي ونر بيٺي هجي ٻي ونر سليڪٽ ڪيون پهريان آ جائين آپ بي اپني جگهه پي پتي واپسي پنهنجي پيڪس ۾ وجهندا نيڪسٽ پيئر سان اسان هاڻي کيڏنداسين هڪڙي ونر ته اسان کي ملي چڪي آهي هنن جي لاء گفٽ ڇا آهي ڀلا ٻڌايو يا اهو به سرپرائز آهي اوڪي جي ته ڀيڻيون پنهنجي جڳهه تي اچي چڪيون آهن توهان کي به اسان هڪ منٽ جو چانس ڏينداسي ۽ ٽپال ميزبان جي واشنگ مشين اسان ونرز کي ڏينداسي هڪ ونر ڏي ته واشنگ مشين وئي هاڻي هن سائيڊ ڏسنداسي ٻي ڪهڙي ونر آهي جنهن سان گڏ ٽپال ميزبان جي ويندي واشنگ مشين سو وري اسان ڪائونٽ ڊائون اسٽارٽ ڪنداسي ميري بهنو تيار هو جائو 1 2 3 اينڊ you go. پري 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 جلدي جلدي ٽائيم گهٽائي مقابلو سخت آهي سنڌ جي شان ٽپال ميزبان جي تعاون سان اسان جو آهي هي سيگمينٽ وک وڌايو پتي پڄايو ۽ ڀيڻ اسان جي ڀيڻيون پتي پڄائي رهيون آهن او ڀئي تاليان تو بنتي تاڙيون ٺهن اسان جي ڀيڻن جي لاء بہت ساري تاليان هوني چاهيي فور ديم جنهن جي 28 سيڪنڊز بچائين باقي جلدي جلدي ميري بهنو هري آپ ٽپال ميزبان جي تعاون سان اسان جو هي سيگمنٽ اگاء هر پاسي اچن خوشبو هن جي سهانيء جا ذائقو اهڙو نه ڪنهن ٻي چانهه ۾. ٽپال ميزبان سنڌ جو شان آ. ڇڏي جي 5 4 3 2 1 اينڊ اسٽاپ. چني جي پهريون مان هنن کي چيڪ ڪيان ڇو ڀلا ڀيڻن بلڪل گهٽ پتي وڌي آهي. هي 200 ۽ 300 جي وچ ۾ آهي معنيٰ 250 اسان هن کي چئي ٿا سگهون. پوائنٽس تي ڀيڻ جي پتي آهي 250 ۽ هن سائيڊ اچي وينداسي 300 300. تو ڀئي ڪون هي اس سائيڊ ڪون سي بهن ٿي آ جائين اس سائيڊ والي بهن ڪون ٿي اس سائيڊ والي بهن. ڪانگريچوليشنس لک لک مبارڪون ميري بهن توهان ون ڪري چڪا آهيو ۽ اسان جي نيڪسٽ ڀيڻ سان هي ٽپال ميزبان جو گفٽ ويندو. ته هي ٻه ونرس اسان کي ملي چڪيون آهن ميري دونو بهنين آگي اسٽيج پي آ جائين ڪانگريچوليشنس بهت بهت مبارڪ هو دونو ڪو توهان واشنگ مشين ون ڪري چڪا آهيو ٽپال ميزبان جي طرفان. اسلام عليڪم. وعليڪم سلام. نالو منهنجي ڀيڻ جو؟ ڪلثوم. ڪلثوم ڪٿان آهيو ڀيڻ ڪلثوم؟ ميرپور خاص سي. ميرپور خاص سي آئي هين تو آج ڪيسا لگ رها هي؟ بهت اڇا لگا مين ٽي وي پي بي ديکتي ٿي مجهي بهت اڇا لگتا ڪبي بي مين جائونگي تو مين ديکونگي. اوڪي جي آپ ڪو بهت بهت. آج موقع مل گيا مجهي. موقع گهر پي ٽپال ميزبان استعمال ڪرتي هين؟ جي. واه ڪي چائي هي نا زبردست چائي ميري بهن thank you ادي سان به ڳالهائينداسين اسلام عليڪم ميري بهن. وعليڪم السلام. نالو منهنجي بهن جو مائيڪ ٿوڙا نزديڪ ڪيجي گا. وعليڪم السلام. ڪيسي هين؟ مين ٺيڪ هون نام آپ ميري سنائين. بهن ڪا. انا. ڪي ڪهان سي آئي هين؟ ميرپور خاص سي. توهان به ميرپور خاص کان آيا آهيو تڏهن ئي خاص ڪارنامو سرانجام ڏنو آهي توهان. جي خاص خاص هي. ها نه اڄ واشنگ مشين ون ڪئي آهي ٽپال ميزبان جي تعاون سان ڪيئن پيو لڳي توهان کي؟ جي. واشنگ مشين ون ڪي هي ڪيسي لگ رها هي آپ ڪو؟ بهت خوشي هو رهي هي. بهت خوشي هو رهي هي چلين جي توهان جي خوشي اها ئي برقرار رهي ٽپال ميزبان توهان جون خوشيون ائين ئي وڌائيندو رهي thank you very much هن ٻنهي ڀيڻن جي لاء کوڙ ساريون تاڙيون ٿي وڃن thank you توهان پنهنجي جڳهه تي ويهي سگهو ٿا. ٽپال ميزبان سنڌ جو شان آ جشن جمالو.